پھلاں دا سہرا، جند جان توں ہے پیارا، تیرا پھلاں دا سہرا، جند جان توں ہے پیارا، وسدا رہے ہمیشہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ساݙے پاکستان دا ذرہ ذرہ خوبصورت ہے، چاہے او شہر ہووے یا او دیہات ہووے، لیکن کجھ اینجھاں جگہیں ہوندن جیندے نال انسان کوں دلی لگاؤ ہوندے۔ میݙا دلی لگاؤ ݙو شہریں نال ہے، ہک ملتان تے ݙوجھا ڈیرہ غازی خان۔ ملتان اولیاء دا شہر ہے تے ڈیرہ غازی خان پھلیں دا سہرا ہے۔ اڄ تہاکوں اپݨے پیارے شہر ڈیرہ غازی خان دا وزٹ کرویندے ہیں۔ وسدا رہے ہمیشہ، وسدا رہے ہمیشہ، میݙیاں اکھیں دا تارا، دیرا پھلاں دا سہرا، جند جان توں ہے پیارا، دیرا پھلاں دا سہرا۔ ڈیرہ غازی خان ہک قدیم شہر ہے۔ ایندی تاریخ 400 سال پراݨی ہے۔ 15ویں صدی دے وچ ہک ممتاز بلوچ سردار میر حاجی خان میرانی اپݨے لاݙلے بیٹے غازی خان دے ناں دے اتے اے شہر آباد کیتا ہا۔ دریائے سندھ دے مغربی کنارے دے اتے ایں شہر دی بنیاد رکھی ڳئی ہئی۔ 1887 دے وچ اے شہر دریائے سندھ دے کٹاؤ دی نذر تھی ڳیا ہا۔ اوں وقت اے شہر موجودہ مقام کنے 15 کلومیٹر مشرق دی طرف واقع ہا۔ ڈیرہ فارسی دا لفظ ہے، جیندا معنی رہائش گاہ ہے۔ تاہم بلوچ ثقافت دے وچ ڈیرہ کوں مہمان خانہ وی آہدن۔ قدیم شہر 1414 دے وچ آباد کیتا ڳیا ہا۔ نواں شہر دی بنیاد 1910 دے وچ رکھی ڳئی ہئی۔ ڈیرہ غازی خان چارے صوبیں دے سنٹر دے وچ واقع ہے۔ ایندے مغرب دے وچ کوہ سلیمان دا سلسلہ ہے تے مشرق دے وچ دریائے سندھ ہے۔ ڈیرہ غازی خان دا ملتان کنے فاصلہ 97 کلومیٹر ہے تے فورٹ منرو کنے ایندا فاصلہ 87 کلومیٹر ہے۔ ڈیرہ غازی خان دا ضلع راجن پور کنے فاصلہ 110 کلومیٹر ہے۔ ڈیرہ غازی خان دے وچ جیڑھی زبان ٻولی ویندی ہے، او زیادہ تر لوگ سرائیکی ٻولیندن۔ بلوچی وی ٻولی تے سمجھی ویندی ہے۔ اتھاں جیڑھیاں قوماں آباد ہن، او لغاری، علیانی، عیسانی، کھوسہ، مزاری، لنڈ، گرچانی، کھتران، بزدار، قیصرانی تے شیہانی بلوچ آباد ہن۔ 1982 دے وچ ڈیرہ غازی خان کوں ڈویژن دا درجہ حاصل تھئے۔ ڈیرہ غازی خان دی چار تحصیلاں ہن: ڈیرہ غازی خان تحصیل، تونسہ تحصیل، کوٹ چھٹہ تحصیل تے ٹرائبل ایریا تحصیل۔ ڈیرہ غازی خان دا علاقہ معدنی وسائل نال مالا مال ہے۔ علاقے دے وچ موجود یورینیم دے استعمال دی وجہ کنے پاکستان ایٹمی طاقت بݨ چکے۔ الغازی tractor plant, D G Khan cement Dera Ghazi Khan دی پہچان ہن۔ چاریں صوبیں تک ونڄݨ واسطے ڈیرہ غازی خان توں راستہ ویندے۔ ڈیرہ غازی خان ٻہوں پیارا شہر ہے۔ اتھوں دے لوگ وی پیارے ہن، پیار کرݨ والے لوگ ہن، بلوچ لوگ ہن، مہمان نواز لوگ ہن۔ ایں شہر دے وچ پاݨی دا ٻہوں وݙا مسئلہ ہے۔ اتھوں دا پاݨی کڑوا ہے۔ شہر دے وچ پاݨی دی فراہمی واسطے کم و بیش 10 کلومیٹر دور پمپ لائے ڳن۔ سیوریج دا پاݨی رلݨ دی وجہ کنے اتھوں دے لوگ مختلف بیماریاں دے وچ مبتلا تھیندے پن۔ اتھاں پاݨی صاف پیوݨ واسطے اتھوں دے لوگیں کوں نہیں ملدا پیا۔ ایں شہر دے ٻئے وی ٻہوں سارے مسائل ہن۔